يار کاڌو چانهه ڇا ٿو سمجهين؟ ها يار واهه جي پياري ٿي ۽ منهنجي خيال ۾ زندگي ۾ پهريون چڪر پياري ٿي. 50 رپيا ڪوپ ٿئي يا 50 رپيا ڪوپ. ها اهو ته آهي ٻڌائين ڇو ٿو. ڪيميڪل جو کير آ پر آهي 50. ها ڏي حوالا ڪيئن گهرائي؟ خرچو ڪيو اٿمانء پڪوڙا به کارايامانء چانهه به پياري اٿمانء. ڪلهه جيڪو درزيء کان نئون وڳو سبرايو عيد جي لاء. ها شوق لاء بابا شوق ۾ ورتم باقاعده وڃي تقريبن 4-5 دڪان رليو هان تڏهن وڃي اهو رنگ مونکي هٿ آيو. يار واهه جو رنگ هوس عيد لاء عيد لاء عيد تي پائي ائين باقاعده چمڪي ٿي وئي نه سمجهو. منهنجي دل ٿي چئي سڀاڻي هڪڙو سنگتي آ ان کي ڪراچي وٺي وڃان. ها. اهو وڳو مون کي ڏي مان پايان يار عيد هتي تون ڪندين نه. نه وڳو عيد جو آ وري اهو توکي مان ڪيئن ڏيان. او بابا مان ڪراچي پائي ويندس. ها. هتان جا ماڻهو ته ڪونه ڏسندا نه ته مون کي پاتل آ. عيد تي تون پائجانء. عيد تي ته پايان پر تون پائي ڇڏيندين وري اهو ڌوپندو ته ضروري آ ڪجهه ته ڦيٽ اهڙو کائيندو نه يار ائين ڇو ٿو ڪرين. وڳو ڏي دوست آهين اهو وڳو ڏي. هل ڀلا ٺيڪ آ پر هاڻي ٻيو ڪم ڪجان نه. ها. اتي متان هاڻي سمنڊ تي وڃي فوٽو بوٽو فيس بڪ تي موڪلي ته ماڻهو خواري ڪن ته ڀائي ساڳو لالو نه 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 فوٽو الڳ ڪنهن کي ڏيکار. ها ها صحيح صحيح. ٻي ڳالهه ياد آئي ها انهي وڳي تي ميچ تو واسڪوٽ هڪڙي ورتي. ها واهه جي ها. اها به ڏيائين. يار واهه ڇا ٺهندي نه واهه. ها. ڪو سنگتي گڏ هجي خبر پئي ته لالوء جي به لئي آ. هل ٺيڪ آ اها به کڻي وڃجان بس ڇا ڪيون ٿا چانهه پياري اٿئي مان به چوان چانهه ڇو پياري اٿئي. بس ٺيڪ آ اها به ڏنئي شڪر ٿيو. آهي سائين منهنجو يار خدا کاڌو منهنجو دوست آ ٻڌ ساڳو ئي ميچ تي پشاوري سينڊل ورتو هئي الله. توکي ته گڏ ئي نه وٺي وڃجي بازار ۾. ابا ها. سنگتي منهنجو ڏسندو هجي مون تي لالو کي سينڊل پاتل آ سمجهندو ڪر ڳالهه. هلو ٺيڪ آ اهو به ڏيانء ٿو اهو به ڏيانء ٿو ڇا ياد ڪندين. ڇا ڪيون دل ته چوي ٿي هڻائين پر هڻي ها. اڇا انهي کان پوء ٽوپي به تو ورتي يار هل ري ڇا ٽوپي آئي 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 جيل مان گهرائي قيدين کان ٺهرائي هن عيد تي لڳي ٿو مان جيل هليو وڃان باقي. تون عيد ڪرڻ ڪونهي ها. دوست آهين نه منهنجا. هل ها ٺيڪ آ ٽوپي به ڏيانء ٿو بس ڇا ڪيون. بنا ٽوپي به ڏيندي آخر ۾ اهو جيڪو ڪارو چشمو وٺي آيو آهين نه واهه جو ڀلو اهو مون کي ڏجانء واهه. ڇو مون کي ڪونه ٿو ٺهي. نه توکي ٺهي ٿو. ها. سمجهه مان ڪراچي ويندس ڪو سنگتي گڏ هجي چئي هڙ لالو واهه جو چشمو پاتو اٿئي. هل ها هل چشمو. چشمو به ڏني؟ ها انهي جي ميچ تي ٻيو خبر اٿئي بٽون پوتو هوم کيسي ۾ وجهڻ وارو. اهو به ڏجانء ڏوڪڙ انهي ۾ وجهي. اهو به ڏيندوسانء بس سڀ کڻي وڃ مان عيد تي مرڳي گنجي ۽ گوڏ ۾ عيد گذاريندس. اها گنجي گوڏ به مون کي ڏجانء بس. تون ئي گهر ويٺو هوندين نه ڪراچي ته مان گهمڻ ويندس. ڪراچي تون گهمڻ ويندين پر انهي مان گهر ويٺو هوندس ته گهر وارن جون اکيون ٿي پونديون خدا جي سڻائي ٿئي. بس نه؟ ها بس. پر ٻڌ گهمڻ ته وڃين ٿو. ها. ڪراچي گهمڻ ٿو وڃين. ها. پر ويندين ڪنهن سان؟ ها يار ڳالهه واهه جي ڪئي اٿئي. مان پرڻيل به ناهيان شادي به منهنجي ناهي ٿيل اڪيلو ماڻهو ڪتي آ ڇا اهو ڪم ٻڌ. ها. هڪڙو ڪم ڪر. وري ڪهڙو؟ اي 6-7 ڪم ڪيا اٿئي. سڀ ڪم بٽون به ڏنو مانء، سينڊل به ڏنا مانء، چشما به ڏنا مانء، وڳو به ڏنو مانء، واسڪوٽي ڏني مانء. ها باقي هڪڙو ڪم رهيو. ڪهڙو؟ تو واري مائي آ نه. ها. اها مون کي ڏي ڪراچي گهمائي ٿو. اٿ اٿ سامان به ڏيون ۽ مايون به ڏيون. اڙي ليخ لعنت. اي جيڪا تو واري مائي آ نه. ها ها. اها مون کي ڏي سڀاڻي ڪراچي گهمائي ٿا. اٿ اٿ.